جو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ محبوب جے بچڑن جو ذکر مومن جے روح جی غذائے چو سبحان اللہ سبحان اللہ روح راضی تھیو سبحان اللہ چو جزاک اللہ اللہ سبحان کے شاد رکھے آباد رکھے مختصر بالکل مختصر میں کہ وہ پڑھیا ہوں پنجی جگہ وٹھن دم مخاباد میں خطیب اہل سنت علامہ قاری غلام اکبر سرو حسینی صاحب آئل ہیں ان کی خطابت تھی ائی دوست اسا جو فقیر فقیر اعظم ان جو حکم ہے اسا کے مدینے شریف جے سکھ والے کڑی نا تا چو سبحان اللہ سبحان اسا دعا گرو تا رب کریم ان امام حسین جے شان والی محفل دے صدقے میں انشاء اللہ رب کریم تا اسا سبنی کے روزے رسول اللہ دی زیارت نصیب فرمائے مدینے جی سکھ آئے تا امین چو ہت کھڑی کرے امین چو او سی مصطفی دے وطن جا دیوانا ਅਸੀਂ ਮੁਸਤਫਾ ਜੇ ਵਤਨ ਜਾ ਦਿਆਨਾ ਅਸੀਂ ਦਿਲ ਰਬਾਜੇ ਵਤਨ ਜਾ ਦਿਵਾਨਾ ਓ ਅਸੀਂ ਮੁਸਤਫਾ ਜੇ ਵਤਨ ਜਾ ਦਿਆਨਾ ਓ ਸਿੱਖ ਟੁਕਣੀ ਕਰੇ ਚੋ ਅਸੀਂ ਮੁਸਤਫਾ ਜੇ ਵਤਨ ਜਾ ਦੀਵਾਨਾ ਸਭ ਸਭ ਚੋ ਅਸੀਂ ਮੁਸਤਫਾ ਜੇ ਵਤਨ ਜਾ ਦੀਵਾਨਾ ਓ ਸਿੱਖੋ ਵਤਨ ਜਾ ਦੀਵਾਨਾ ਓ ਅਸੀਂ ਦਿਲ ਰਬਾਜੇ ਵਤਨ ਜਾ ਦੀਵਾਨਾ ਓ ਜਿੱਥੇ ਮੋਜੇ ਸਾਈਆ ਕਦਮ ਪਾਕ ਪਾਇਆ ਜਿੱਥੇ ਮੋਜੇ ਸਾਈ ਓ ਕਦਮ ਪਾਕ ਪਾਇਆ ਮੁਅਤਰ ਗਲੀ ਮਸਜਿਦ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیر نعرہ حیدری نعرہ پیر مرشد حسین رہبر حسین